السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد. رمضان كريم. اليوم إن شاء الله راح نقترح عليكم ان سوجي ديكزامان. هذا السوجي يكون على لينونداسيون، الفيضان. وها هنا الصورة ليلوستراسيون. وهذا الموضوع راه مرشح بكثرة باش يكون موضوع اختبار الفصل الثاني. إذا نبدأ على بركة الله. Le texte, l'inondation. L'hiver dernier, une pluie torrentielle s'est abattue sur mon village. L'hiver dernier, ça veut dire الشتاء الماضي. Une pluie torrentielle, أمطار غزيرة تهاطلت على لو فيلاج تاعي. هذا راه يحكي لنا واحد على واش صرا له في الشتاء الماضي. Elle n'a pas cessé de tomber. ما حبستش على السقوط هاد الأمطار. لو نيفو دو اي مونتي. لو نيفو دو مستوى الماء صعد. مونتي اي مونتي يعني طلع مستوى الماء. تو لو كارتيي ايت inondé. هذا لو كارتيي كاع كما راكم تشوفوا ايت inondé. inondé سي مود لا ميم فامي كو لينونداسيون يعني كل الكارتيي غرق حمل كما نقول. Des maisons effondrées. Le dégât matériel est important. كتشوفوا لي ميزون هنايا كل لحقهم الماء، ولو كارتيي كاع راه انوندي كما تشوفوا يعني الخسائر المادية معتبرة. Les pompiers sont arrivés. جاو رجال الإطفاء اللي هما لي sauveteurs. Ils ont sauvé beaucoup de gens. Ils ont sauvé. عرفنا بلي لي بومبيي هما لي sauveteurs المنقذين رجال الإنقاذ. Ils ont sauvé beaucoup de gens. Les gens هما الناس يعني beaucoup. سلكوا بزاف الناس. Ce sont des hommes braves et courageux. شكون هادو؟ Ce sont des hommes braves et courageux يعني les pompiers. Les pompiers sont des hommes braves et courageux. هما رجال شجعان. نروحوا لي كيسيون. دائما عندنا compréhension de l'écrit اللي عليها 6 نقاطي. السؤال الأول على نقطة، الثاني على نقطة، الثالث على نقطة، الرابع، الخامس والسادس. كل سؤال هنا عنده نقطة. الأول شوازي، راكم تشوفيه راه مكتوب اون بلو. هذا لا كونسين اللي تكون يعرفها التلميذ، كل تلميذ راه يعرفها نورمال. شوازي لا بون ريبونس، اختار الجواب الصحيح. عندنا دو، اون فا شوازير. دون سو تكست il s'agit de. هذه il s'agit de إلا ماهش يعرفها التلميذ لازم يعرفها. يعني ce texte parle de. ça y est il s'agit de يعني يتحدث على A un feu de forêt. le B une inondation. هنا كما شفنا في الفيديو اللي سبق قلت لكم يليق التلميذ يكون يعرف كيفاش يجاوب من النص. نشوفوا الكلمة اللي راها متواجدة في النص. هنايا واش عندنا inondation كتجي تشوفوا في العنوان l'inondation. alors مباشرة التلميذ واش يخير une inondation. واش يكتب في الورقة نتاعه. هنايا راني نخدم لكم السوجي، والخطر الجاي ان شاء الله نعطيكم نوريكم مثال على لا دوبل فوي عند التلاميذ. une inondation هذا الجواب الصحيح. هو واش يكتب je choisis la bonne réponse. dans ce texte il s'agit de. هذه يكتبها وحدها يخير اللي راه اختاره. الدوبل فوي تاعه ما يشقاش يكتب الجواب الخاطئ، يكتب مباشرة الصحيح. alors dans ce texte il s'agit، وهنايا راه عندي دو بويسكو راه تبدا ب une. alors واش ندير هنايا دي apostrophe. دي apostrophe هنا يقلع هذا الاو واش يدير apostrophe. d'une inondation. نفوتو للزوج. qui sont arrivés. كي هنايا اللي هي من، ça veut dire خاصنا سوجي. alors واش يدير؟ كنا دائما التلميذ يحوس على مكان هذا السؤال يعني الجملة اللي تجاوب عليه. كي نجو نشوفو هنايا les pompiers sont arrivés. راكم تشوفوا sont arrivés. ها هي sont arrivés. لا كي ça veut dire ها هي
لي بومبيي هو الجواب تاع كي لو سوجي. الوغ باش يكتب هو يدير دو ويكتب لي بومبيي سون arrivés. وهذا هو الجواب لي بومبيي سون arrivés. من بعد يكتب 3. الوغ هنا قالك اون بلوي تورونسييل veut dire. راني شرحت في الفيديو اللي سبق واش معنى كلمة veut dire. تعني هنا عندي اون بلوي تورونسييل اللي راها كاينة في النص. قالك اون بلوي تورونسييل كنت تشوف فيها هنا ها هي في النص تورونسييل. الوغ اون بلوي فورت ولا اون بلوي فين. هنا فورت يعني قوية غزيرة وفين يعني رقيقة. الوغ هنا يعني شيء واضح انه باللي كي يكون عندي لينونداسيون واش تكون عندها؟ تكون اون بلوي فورت. اذا التلميذ واش يكتب؟ غادي يختار اون بلوي فورت ويكتب يدير 3. Une pluie torrentielle veut dire une pluie forte. Ça veut dire هذه une pluie فين؟ لا خطأ ما يديرهاش ما يكتبهاش. صحيح؟ نفوتو la question numéro 4. relève. relève يعني استخرج. du texte يعني استخرج من النص. كل شيء راه كاين في النص. un cessez de lieu complément circonstanciel de lieu. CCL راح يكتب هنا لو CCL اللي استخرجه من النص. كي نجيو نشوفو هنا dans le texte l'hiver dernier une pluie torrentielle s'est abattue sur mon village. حنا نعرفو بلي le CCL toujours je pose la question où. خاطر فيه مكان ظرف مكان CCL هو ظرف مكان je pose toujours la question où. alors هنايا كي نشوفو c'est abattu où sur mon village. alors sur mon village هذا c'est un CCL يكتبه هنايا sur mon village. وهذا هو الجواب un CCL sur mon village. 5 mais au futur c'est une question de conjugaison. عندنا le futur. les pompiers agirent هنايا نديرو la conjugaison et sauver on نديرو la conjugaison les victimes. نجيو نشوفو agir c'est un verbe du deuxième groupe. sauver c'est un verbe du premier groupe. كيما نعرفو le futur هنا عنده une terminaison unique pour les deux groupes هادو. هو واش يحوس على الار تاع الفيتور هذا على واش يحوس لو فيتور. الوغ الحاجه اللي يخمم فيها التلميذ هاد لي بومبيي شتا هو لو برونون بيرسونيل كي رومبلاس لي بومبيي باش يعرف لا كونجوغاسيون. عندي لي بومبيي ça veut dire le pronom personnel c'est il avec s هي اللي تعوض لي les pompiers. donc agir la règle du futur j'écris le verbe à l'infinitif complet donc agir puis j'ajoute la terminaison du futur qui vient avec il avec s اللي هي o n t agiront. et sauver la même chose j'écris sauver à l'infinitif complet puis j'ajoute ONT et sauveront les victimes. كاين تلاميذ يقول لك هنا ماهوش باين السوجي كيفاش ندير نعرف. الوغ هنا عندي اي هذه لو مو دو ليزون ça veut dire le verbe هذا عنده le même sujet كيما le verbe هذا ça veut dire il avec s agiront il avec s sauveront مع بعض كيف كيف. نمر السؤال السادس écrit. اكتب écrit au féminin c'est une question d'orthographe. cet infirmier est courageux. alors cet infirmier est courageux. هنا عطاني
7 avec 2 TE parce que le féminin, هنا عندي ce زدنا له T parce que infirmier commence par une voyelle. وهنا ولات 7 في الفيمينين. Alors le féminin de infirmier, la règle تاعي هي. Alors qu'est-ce qu'on écrit? 7 infirmières. Infirmières. J'ajoute le E et je mets un accent grave sur le premier. 7 infirmières. هنا عندي et courageux. عندي E, le féminin de courageux, c'est courageuse. وهكا نكونوا كملنا les questions de compréhension اللي على 6 نقاط. الآن نمروا la production écrite. production écrite. rédige هذا مو rédige بمعنى écrit. راهم يعرفوها التلاميذ. un texte de 4 phrases pour dire ce qui se passe pendant une catastrophe naturelle. Un tremblement de terre. هنا راهم حدوا لنا هاد la catastrophe naturelle اللي هي le tremblement de terre, c'est-à-dire rédige un texte de 4 phrases, 4 جمل ما يفوتهمش 4 هنايا, ça veut dire 4 phrases pour dire ce qui se passe pendant une catastrophe naturelle. غادي نحكوا واش صرا في الزلزال, le tremblement de terre. هذا سموه السند, un support. راه عطاني الموضوع شتاهو, يعني نتقيد. هادو اللي هما التوظيفات. قال لك مي لي فيرب او بريزون دو لانديكاتيف, راه شرط لي بلي لي فيرب يكونوا او بريزون دو لانديكاتيف. امبلوا ان ادجيكتيف كاليفيكاتيف, هادو اللي يتنقطوا عليهم. نقط على الموضوع, نقط على لي فراز اللي 4 تبدا بالماجيسكول تكمل بالبوان, نزيد نقط على لي فيرب يكونوا او بريزون دو لانديكاتيف, ونشوفوا l'adjectif qualificatif راه موظفه للتلميذ ولا لا. من بعد قالك aide toi de la boîte à outils suivante. هذه هي لا boîte à outils. واش هي علبه فيها المستلزمات. هنا هي مستلزمات سي دي مو, كلمات فيهم نون اي فيرب. لي نون اللي عندي لا تابل, لي بومبيي, لي فيكتيم, لا تير, لي مور, لي فيتر, لو سول. هادو كاع عندهم علاقه بالترومبلمون دو تير. نعرفوا بلي لا تابل مكاش اللي ما يعرفهاش, لي بومبي كذلك, لي فيكتيم الضحايا, لا تير اللي هي الارض, ترومبلمون دو تير الهزه الارضيه, لا تير الارض شوف فيها, لي مور الجدران, لي فيتر الزجاج تاع النوافذ, و لو سول و لا تير سي لا ميم شوز, الارضيه. فيرب هنا شوفوا سو كاشي يختبئ, ترومبلي ترتجف, sauver ينقذ, bouger يتحرك, se casser يتكسر, se briser يتكسر, نفس الشيء se casser se briser c'est la même chose, s'ouvrir. les verbes راكم تشوفوا فيهم هنايا راهم à l'infinitif. احنا واش قلنا نديرهم au présent de l'indicatif. صحيح. alors هنا إلا استعملنا le pronom personnel il, alors واش ندير, je remplace er avec e par un E, ça y est, ER par un E. Il y a maintenant il avec S, qui m'a les pompiers ou là, alors on a sauvé, جينا ENT هنا اللي غنعس روحي فيها. هنا ça veut dire les terminaisons يختلفوا, عندنا بين تكون إما j'ajoute E ولا j'ajoute ENT. ça y est, ونبداو على بركة الله في la production écrite. وهذا الموديل فيرش فارغ اللي فيه يتحفظوا فقط هادو اللي نعمروا فيه لي كاتاستروف ناتوريل كيما داروا اليوم. لا كاتاستروف ناتوريل تاعنا هي لو ترومبلمون دو تير. نكتب هنايا لو ترومبلمون دو تير, ونعاود هنا ندير لو ترومبلمون دو تير, ونكون عارفها ايت اون كاتاستروف ناتوريل. هذه لا فراز دوفرتور اللي جاتني في السند, اون كاتاستروف ناتوريل un tremblement de terre. شوفي alors causé par متسبب فيها واش لي سكوس. دائما نعرفوا بلي السكوس الهزات هما اللي تسببوا في الزلزال. وهنا لا دوزيام فراز ولا تروازيام فراز, هنا نبداو نشرحوا واش تهم الظواهر
اللي تصرا في هذا الزلزال، اللي هي قال لك pour dire ce qui se passe، ماذا يحدث pendant une catastrophe naturelle. هنا ندير هنا نبدا ندي من لا boîte à outils، نقول par exemple les murs tremblent، هنايا avec e n t خاطرها les murs in avec s tremble، هذه les murs tremble نحطها هنا صاي. عندنا ثاني par exemple les vitres، الزجاج se brise avec e n t صاي. ونزيدو le sol s'ouvre ثاني نديرو له avec e. هذا هما لي فيرب يجون هنايا. التالية هذه اللي قلت لكم لا فراز دو كلوتور اللي نبداو بها، سواء نذكروا فقط لي بومبيي وهي من الأحسن خاطر مذاكرين لينا في لابوتاوتي لي بومبيي فقط، ولكن من الأحسن نذكروا كاع لي سوفتور اللي رانا متمشين معنا كاع في هذا البروجي، اللي هما لي بومبيي، لي سولدا، لي ميدسان اي لي زانفيرميي. كاع هادو كل راهم يتعاونوا s'entraident pour sauver les victimes. pour هنايا نديرو un complément de but sauver les victimes. ça y est. alors من بعد نشوفوا قال لك emploi un adjectif qualificatif. adjectif qualificatif هنايا عندنا naturel, c'est un adjectif qualificatif. Une catastrophe, comment? Et cette catastrophe, elle est naturelle, c'est un adjectif qualificatif. وهذه هي la production écrite. راني محبستها كمان هاك باش إلا بغيتو تحبسوا لا فيديو وتشوفوها. ونبدا درك نقرا فيها. alors le tremblement de terre اللي هو le titre. أنا عاودناه. le tremblement de terre est une catastrophe naturelle causée par de fortes secousses de la terre. هزات أرضية قوية. هذه la première phrase نعرفوا le tremblement de terre. من بعد نجيو نشوفوا qu'est-ce qui se passe الظواهر تاعه. le sol s'ouvre. point. les murs bougent et les vitres se brisent. ça y est. هنا نديرو bouge ولا نديرو tremble. bouge و tremble c'est la même chose. نديرها عندنا في لابواط اوتي. les pompiers, les soldats, les médecins et les infirmiers قلت لكم هذو كاع لي 4 sauveteurs s'entraident. يعني معليش تعلم هذا الفيرب ليلاف اللي هو s'entraide يعني يتعاونوا، يعني مليح مهم جدا. علاه pour sauver les victimes. هذه لا فراز دو كلوتور هذه ماذا به يكون متعرف عليها، يعني داركها لأنها تتكرر في جميع لي كاتاستروف ناتوريل. وهذه هي لا برودكسيون إكريت اللي إن شاء الله عليها يكون التلميذ أوفى بالمطلوب. نجو نشوفوا لي فراز، نجو نحسبوا لا بروميير فراز، لا دوزيام، لا تروازيام ولا كاتريام. مليح. لا فراز commence par une majuscule et se termine par un point. commence par une majuscule et se termine par un point. commence par une majuscule et se termine par un point. وعندنا التالية ثاني commence par une majuscule et se termine par un point. هذا فيما يخص لي فراز. نجو نشوفوا التوظيف. قال لك مي لي فيرب au présent. عندنا est une catastrophe naturelle. عندنا le sol s'ouvre, les murs bougent ou la tremblent avec ENT. وهنايا عندنا les médecins, les soldats, les pompiers كاع s'entraident avec ENT ثاني في البريزون. هذو كاع لي فيرب. ومن بعد نشوفوا لومبلوا تاع لادجيكتيف كاليفيكاتيف. كي نجيو نشوفوا هنايا عندي ناتوريل وهنا عندي فورت سكوس. فورت سي ان ادجيكتيف كاليفيكاتيف. وهكا نكون وفيت بالمطلوب اللي كان مطلوب عندي في لا برودكسيون اكريت. وهكا وصلنا لنهاية الفيديو. نتمنى انكم تكونوا استفدتوا، والله ينجح وليداتنا في الامتحان. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.